السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ امید کرینداں سارے دوست خیر خیریت نال ہوسو۔ میں ایں ٹائم آئے ودے ہیں جنازے تے شیخو شوگر مل دے نال۔ دعا کریسو ساݙے پیارے بھائی دوست غلام مرتضیٰ مستری صاحب، انہاں دی والدہ ماجدہ فوت تھی ڳئی۔ اللہ تعالیٰ انہاں دی کامل بخشش فرماوے۔ اللہ تعالیٰ انہاں دا قبر دے منزلاں آسان فرماوے۔